سلام دوستای نازنین، امیدوارم جور سلامت باشین، در هر کجای دنیا هستین خوش خندان باشین. امروز به یک برنامه جدید به درخواست شما دوستای نازنین، ما و پدر الیاس جان در خدمت. سلام دوستای عزیز، امید که هر کجای دنیا خوش خوشحال باشید. خوش آمدید ویدیو نو از مو. امروز آبه الیاس خانه نشون میده. تا آخر ویدیو سی کید خانه آبه الیاس چه رقم آمده، ولی در اروپا دیگه بعضی وسایلی که در افغانستان خوش ده میه، در اینجی نیسته دیگه. بریم سی کنی خانه چه رقم آمده. باشم زیاد قیمته دیگه. دوستا که وسایل خو از افغانستان خواستم، باز زیاد در کامنت نوشته که آبه الیاس وسایل پرده مرده که ساخت کده، امو ره حتما در مو نشان بده. دیگه ناشیم در زمین نشتم، بریم. آره. خب دوستای نازنین، از اتاق خاو شروع نم. اینی را که دوستا پرسان کرد پوری تختی، باز در کار آته الیاس جان همگیشی در قدر تمام شد، بندش معلومات میده. و این پردهشی باز در تابستان کس زیاد، چون چش زیاده نه روشی، بازی خوب تره. باز زمستان چی آدم جالی سخت نه، چون بیرون سیل کنه دیگه. آره. باش ما ایره تخت خاو رم، پوش تختی رم قیمت شما بگیم. یعنی جمله بر مو چی تمام شده؟ 9000 افغانی تمام شده نه؟ اینمی پوش تختی. آره، چون اون جمع پرده و پوش تخت کل بیشتر یک دکان بود نه؟ آره، یک دکان بود، این 9000 تمام شده. یعنی پرده رم امیال ما قیمت چی میگیم؟ یعنی پرده بر موش حدود 15000 افغانی تمام شده. باز موریم در سالون، پرده سالون هم به شما میگیم. خیلی ای به خاطر میگیم که خیلی سوال کده بود پوش تختی چند شده، پرده چند شده، نه آبه الیاس؟ اینالی اینجی یک اتاق چی داره، کالا که باز میلیم. آره، انشالله کالا دیگه. آره. بریم. باز اینجی امو یک دالیز که از بیرون می. از بیرون می. باز این طرف حمامه یکی دیگه. الیاس جان امروز رخصتی داشت دیگه. دیگه که می‌زنه الیاس. سلام. سلام عزیز. چیکار می‌کردی؟ از یه دو تخم مزه به خاطر ما بارون نیشتم. بارون نیشتی. یعنی کس اتاق الیاس جان، باز گفتی در اتاق الیاس جان پرده ساخت کنی، نخواست دیگه، امو کارتون رو خوش داره. آره. امو کیه؟ عکس از کیه بچه؟ نام تو چیز خیلی، نام تو کارتون. سپایدرمن. سپایدرمن. دیگه ای اتاق الیاس است. اینی تقسیم اوقات چه؟ تقسیم اوقات خو اونجی زده. همیشه بازی ما. ایشم بازیشه. بازی زیرم. یه اتاق رو تو منظم مونه که. غلط ره. آره. یک بار این سالون نشو بدیم. اول از آشپزخانه چه از این خاصی. بره اول سالون. خب دوستای عزیز، اینی هم سالون. دیگه سالگرد الیاس نزدیک شده، آته الیاس شوقی دیگه ایتر. آره، یک دقیقه صبر کن الیاس. اینجا ما یک لایت آوردم، LED لایت. باز خواستم که بله سر پرده سی کنم. خو سی که چی رقم دیگه خوب شم ده کامنت نوشته کید. ما خودم خیلی شوق داشتم. چون شا دیگه اینجی. آره، این تاریک شده. آره. باز اینی هم سالون دوستای نازنین. آره، این سالونه. اینالی آبه الیاس باش، این پرده رو مر باش. باش پرده رو باش گپ دیم. یعنی پرده که استه 3 متر نه؟ درازیش. درازیشه. آره، او باز کم چیزم ده. آره. درازتر چون مگر دایم دارم در خانه نیست، چون خانه کرایه دیگه نه؟ آره. باز خانهش که استه سقف شی. آره. امو 3 متر در 2 متر 80. آره. آره، اونمی از او دیگاهش که بود 15000 تمام شده، ایشی 18000 نه؟ باز بدون پوست، پوست موست چی ارسال میشه، باز قیمت میشه دیگه. او پوست هم، پوست باز آخرش برش مگیم. باز یک است چند گلدان آبه الیاس خیلی خوش میه. چند خم گل آورده، بعضیش خشک شد نه؟ چون یک اینی کس گل دایمیه. این گل دایمیه، باز این یک رقم گلای گلابی داشت. کجا الیاس جان بیزن برو. برو بیزن بچه. Thank you. آره، خلاص شد گلایش. پس شاید از نو برشنه. مو امیدوار است که این گل پس گل کنه. اونو گل نه. این باید آب خیلی کم کم بدیم. خب، بریم آشپزخانه را. پرده آشپزخانه را راستی اونو پرده سرخ سخت نکده. بعد از یک، آره، جا شلوغ میشه. آره، اونو یک دمبره را بلده الیاس گرفتم که الیاس یاد بگیره. باز الیاس خوش نمایه. ما اینجا دیگ مونم دیگه، آته الیاس ما اینجا میشه بلده دمبره نیست. دینگ دینگ ناق منم. یاد ندارم. آشپزخانه شی او تر آشپزخانه مثل خانه نو نیست، خانه نو که استه خیلی مدرن آبه الیاس نه؟ خود قشنگ. باز آشپزخانه از مو نرماله. چون ما خودم کم سری نه. آره، باز آبه الیاس فرش خیلی خوش میه. تمام جای را گرفته، امز قالین چیز اور سبوز یک رنگ. باز ای سمچم به اصطلاح چیزه، انو چیز میگه، الماری، الماریه. او سمچم. اینجا ماس ما. آره، او ماس ما یک راستی ماس در خانه جور نه. بسیار ماس خوب شی، باز نگفته نمنه نه. آبله الیاس خوب چیز پخته نه. چیز میگم، قورتی میگه، نان بوته. یک تیکی خانه پخته نه که نان بوته همو تو خوشمزه، مزه‌دار. ای ماشین ظرفشویی که بلدیش دمی روزا گرفتم که ظرف سر خودیم یک چند دفعه شوشت، مجبور شدم ماشین ظرفشویی چپ بیرم. آره، اینمی قدر بود خانه از مو اگر راستی در مورد پشت دوشک. پشت دوشک من. دوستا، از پرده و پشت تکیه و همه خوب دقیق نشو بدی. آره، پشت دوشک بلدیز ما قیمت تمام شد. چون اینی کس دو جریم کار شده، چون خیلی قشنگه، چیزای دوشک پاکستانی کسته، باز یک جریم ارزان‌تر بود. یعنی دانه 6000 رخت چه بود، 6000 کوکش کرد. آره، تراک شد. آره، 6000 قیمت شد خیلی. دیگه باز اینم دوستا زیاد پرسان که زیر از کجا خریدین کالا یا مثلا این وسایل. دوستا، هر کس که در افغانستان اگر نفر داره، ایر از برچی گرفته، چون ما اونجا نفر داشتم، بازی ار بلدیم گرفت دیگه، ما خود خبر ندارم که از کدام دکان گرفت. آره، ما چون آدرس نداریم. هر کس نفر بگرده جنس خوبتر. آره، می‌تونه بلده پیدا کنه. چون در یک دکان یک قیمت، در یک دکان یک قیمت، آدم گفته نمی‌تونه. چون همین چیز که در مو تمام شده، در مو چیز آره، بلدیشم گفتیم. ما بلدیشم گفتیم دوستان. آره، بعضی فکرای چیز نکنه، چری تشته تشته. باز اینالی 6000 یعنی توشک رخت خریده، 6000 کوک. اینال بعضی کم 6000 یک پشت توشک کوک نه، به خاطر که پشت توشک نشو بده بلیز. قالینیه. آره، یعنی کسته با چی نیه، چی میگه؟ بخمل. بخمل نیست، قالینیه. آره، قالینیه. قالینی نیست، مو خاطر کوکیدنش خیلی سخت تمام شد. تیکش فکر کنم خیاطش قیمت کرد. آره، چقدر هم گرفته پشت چند دانه؟ شش دانه. چون ما شش دانه. آره، چند بالشت بود؟ 12 دانه. به خاطر خانه از ما خورده، ما اندازه خانه ما یار در کرا داد، بسیار بلدیم کوک کرد. شما می‌تونین از دکان یا در کرا کنین، نموت جور کرده اگر خواستین بلدی. آره، اینیال ما از پشت کامره در مورد پست هم باشیم صحبت نم. اینیال پست های شخصی که استه، یعنی چیزا کمپنی های که شخصیه و از 1400 پست نه شروع، اگر کم زیاد داشته شید، 1400 پست نه، 1400 تا 2500 رقم رقم مر دکان موری بلده نرخ مختلف داره. بعضی از رای دوبای رینه، بعضی از رای پاکستان رینه و کسته نرخای چی مختلف داره. اینیالی مو از طریق افغان پست روان کردی. افغان پست اینیال بعضی میگه آدرس کجای؟ آدرس در وزارت چیه؟ وزارت مخابرات است، امو دولتیه دیگه پست چی. ارزانترین پست اونمو د افغانستان اونمو که اینیال از 11 کیلو تا 30 کیلو را در 988 روپی به اصطلاح رینه، از 30 کیلو تا 50 کیلو را در 950 چند روپی رینه. دقیق لیست خان یاد نمنده، امو حدود است. باز از 50 کیلو تا 100 کیلو را در 933 روپی رینه. چون از مو که بود 53 کیلو شد، از 50 کیلو اضافه شد، از مو 933 روپی هر کیلو را یمی روان کرد که اینمی 50 کیلو نشی، 53 کیلو نشی بر مو در 49000 و امو نم دملیش نوشته بود 49800 چند پیش داد، 49840 چند پیش داد که اون 50000 دیگه، امو 100 روپی کم یا کم بیشتر اونمو 50000 افغانی شد که اینال کسایی که باش. به تقاضای آبله الیاس بیا در پالویم بیشی. امور خم پیش کامره ششتم، امور خم در مورد پست بلدشم گفتم که کیلونی افغان پست ارزانترین پسته که آسان هم روانه، مدت ارسال از طریق افغان پست در کل جای ارسال میشه. یعنی در کامنت ها خیلی نوشته کدد آیا در سوئیس هم ارسال میشه، آیا در سویدن هم ارسال میشه. بعضی ها از استرالیا پیام داده بود، استرالیا هم پیام روان میشه. در کل جای، در هر کشور دنیا بخواهید، بجز اسرائیل شاید نشنه دیگه، در کل دنیا می‌تونید پست روان کنید. باز مدت پست چی کسته؟ اما پست های شخصی موگه که 2 هفته می‌رسه، نه نمی‌فهمم که حقیقت نداره، 2 هفته می‌رسه نمی‌رسه. ولیکن اینجا هم که بریم میگه که افغان پست در خود دفترش میگه 2 هفته می‌رسه، ولی از موگ در فنلاند بود در 25 روز رسید. اما ضمانتی پسر. ده 8 روز بعد چی برای آدم، ده ایمیل آدم ایمیل مایه که اینالی پست شمو ده چی رسیده، به اصطلاح ده دوبای رسیده. بعد از 8 روز بعد که تحویل دادید، یک ایمیل مایه دوبای رسیده. بعد از او از مو ده 25 روزگی امینجی پیش خانه آورد. خیلی خوب شد. بعد بخاطر که بعضی پست‌ها که از ده فلان مایه، از دیگه جای مایه، باید از ایران که مخصوصا مایه، ده میدان هوایی می‌گیره اوره، بخاطر که میگه که شما باید نمو چی بدید، امی چی مالیات از اور بگید پرداخت کید. او برای آدم خیلی قیمت مفته. به اصطلاح مالیات همزی 50 کیلو را اگر میدان هوایی حساب مکد، 800 یورو فکر کنم که حساب مکد یا کمتر بیشتر دمو حدود، بخاطر که خانه آورد چی مالیات حساب نکد دیگه. اینمی خیلی خوب شد، نه؟ آره، اینمی رقم دیگه. دیگه لباس های آبیل الیاس منده که بلدیش مو زیاد است لباس هایش، باز بلدیش ویدیو کامل بلدیش جور نه؟ آره، نشان میدیم ده چه قیمت تمام شده و ده خیاط دیدم که کدام چه رقم کردم. آره. دیگه دوستا از خیر پرسان کرد، چون ده کامنت زیاد پرسان کرد، چون نمیشه دانه دانه در کدام شدم جواب بده، نه؟ آره. باز کامل دوستان درخواست کرد پرده خو هم نشان بدی، سخت کردی که یک ویدیو جور کس خانه. دیگه همی معلوماتی خواستیم دوستای نازنین بلدش دادی، خدا کنه مفید باشه دیگه. خیلی آره، اینمی قدر بود. ولی در اینستاگرام هم پیام خیلی زیاد آمده مورد افغان پست که معلومات کامل شده پرشیم در ویدیو گفتم. امیدواریم که امو رقم شما بلده هر چیز بخواهید. اگر به اصطلاح خیلی کامنت داد که شما از جا گرفتید، آدرس از محل بدید ما پرده بگیریم، ولی مو خودونی مو جای نگرفته پرده، کس دیگه گرفته، ما از آدرس خبر ندارید. اگر شما کدام کس در کابل می‌تونه بلدیشم باره بگرده و بلدیشم بگیره. چون از مرم دکان دکان شد کرسنگی برچی رفت، عکس رو رایی کرد، باز ما خود انتخاب کردم این چیز رو بلدیم دیگه و همچنین هم قسم پوش پرده را در انتخاب کردم دیگه. تکیش خودم در هندوستان که بودم میاد که راد داد بلدیم، چون خیاطی کرد. آره. خب، تشکر دوستای عزیز، تا این وقتی ویدیو همراه از ما بودید. دیس از من خواب رفته دیگه، کامره خیلی دیر گرفتم. عرق هم که دوم، خانه گرمه دیگه. وقت خوش. تشکر دوستای نازنین دیگه. بای بای تا ویدیو بعد. در ویدیو بعد سالگره الیاس جان دیگه، منتظر شو باشید. آره.